محترم مہربانہ براوی اکیڈمی رجسٹرڈ پاکستان ڈیرہ مراد جمالی لڑنا کنڈان 9 جنوری 2021 نہ دے بابا براوی علامہ براوی نور محمد پروانہ پندرانی نا یاد اٹھی پریس کلب ڈیرہ مراد جمالی نا حال اٹھی اسے زیبا و سیمینارس بابا براوی نا نواسا محمد عظیم ذاکر براوی نا کماشی ٹی اٹھتے ننگا پروگرام نا مہمان خاص علی گل پندرانی و اعزازی مہمان مولوی محمود ابابکیاس کسر ہندن مہمان تون سنگتی ڈیرہ مراد جمالی نا پنیا سیاسی و قبائلی شخصیت ڈاکٹر ارباب سکندر پندرانی یاس کریر تلاوت کلام پاکان پاد بابا براوی نا روح ثواب رسیفنگ کن دعا کرنگا دعا غم پد علامہ محمد عمر دین پوری نا براوی زبان ٹی ترجمہ کرو کا قرآن مجید نا دیدار کرفنگا و ساڑی یا مہمان تیٹی قرآن پاک نا ٹیکی بشخ و بانٹ کرنگا دا زیباغا سیمینار ٹی پروفیسر سلطان احمد عادل مینگل، پروفیسر جوہر بنگلزئی، سکندر براوی، حافظ سعید احمد بنگلزئی، کامریڈ ایوب پندرانی، گلمیر گل پندرانی، ڈاکٹر شکر خان پندرانی و پین چندی تینا خیالاتا پاشی کریر و بابا براوی حضرت علامہ نور محمد پروانہ نا خدمت آتیا روشنی شاغار سیمینار ٹی مر خڑکان بلو مخلوقس ساڑی مس